خبر شامل ڪيون پيا رتوديرو مان رپورٽ احسان بوزدار جي پريس ڪلب رتوديرو جي general secretary M R news جي سي اي او سينيئر صحافي رضوان علي جوڻيجو جي سالگرهه جي حوالي سان تقريب منعقد ڪئي وئي. سالگرهه تقريب ۾ يونين ڪائونسل طيب جي chairman Mir Khurram Khan Jalbani, Syed Shahid Hussain Shah, Ratodero national press club جي صدر Muzaffar Ali Bozdar, general secretary Azizullah Rind, Habib ur Rehman Junejo, Bashir Khan Marri, press club Ratodero جي صدر شهزاد رضا عباسي، مير مولابخش بروهي، سنديپ ڪمار سنداڻي، مختيار علي بليدي، جاويد احمد بروهي، ببلو ٻپڙ، ڪامران گوهر بلوچ ۽ ٻين شرڪت ڪري رضوان علي جوڻيجو کي گلن جا هار پارائي ڪيڪ ڪاٽيو ۽ کيس سالگرهه جون مبارڪون ڏنيون.